Technoplanète. Information claire et nette. مرحبا بكم في كوكب التقنية. السلام عليكم، مرحبا بكم في الدرس السابع، ونبدأ من حيث توقفنا في الدرس السادس. الآن احنا في الصفحة ديال ليديتور ميد سكريبت الغزال، وعندنا العنوان ديال السكريبت ديالنا هو هذا الغزال. ميد سكريبت الغزال، هادشي شفناه في الحصة الماضية. ميد نهبطو لا سترينغ لا ميد input box qui est ton nom, identification لا ميد ديلي 30 ديلي 30. هنا كنا عملنا 30 دقيقة. ميد سترينغ بونجور مسيو الغزال المبارك. نعم، ثم عملنا ميد ديلي ديلي 40 40. هاد المرة عملنا هنا باش يرتاح. ميد سي 0 1 2 3 4 5 6. وهذا الكود اللي كيقرا لنا الارقام. الان غادي نزيد نهبط. هنا كنا واقفين، غادي نهبط ميد وغنكتب ايضا دي او ال ا y ديلاي ديلي اسباس، نفتح قوس parenthèse ouverte ونشغل vernom كالكولاتريس désactivé vernom activé ونكتب 4 40. 0 غنعملو 40 دقيقة هاد المرة 40 parenthèse fermée ونشد بارونتيز فيرمي. احنا احرار طبيعة الحال. ونهبط اونطري دو فوا entrée تنظيما. ميد ديلي 40 ميد ونوقف هنا وغادي نكتب واحد الجملة انه ديال يرتاح ويقرا لي الجملة الآتية. انا ما غنكتبهاش ربحا للوقت باش ماشي درس طويل. غادي نعمل الطب Son titre bloc-notes. String Aleyashi. String Aleyashi. Jib Al Jazeera Mobashir. String Aleyashi. Jib Al Jazeera Mobashir. Origine. عندي هنا مكتوبين في بلوك نوت ربحا للوقت. غادي نعمل فقط نسيليكسيوني، عملت اوريجين وغادي نعمل ماج فليش با. Sélectionner. String parenthèse ouverte. Guillemets Aleyashi virgule. Jib Al Jazeera Mobashir. Guillemets parenthèse fermée. وغادي نعمل كنترول سي Sélection copier dans le presse-papier. ونعمل الطب. نرجع للإديتور ديالي Éditeur de script de Jaws astérisque utilisateur notepad.js. Mid. وهنا غادي نكولي. Presse-papier collé. ها هو دابا. الان اصبح عندي الفوق الديلاي اللي كتبنا قبيلاتي 40 دقيقة. ونين هبطنا كتبنا String Aleyashi. Jib Al Jazeera. سان سترينغ ساي سترينغ. هذه الكود باش يقرا لي الجملة الآتية: العياشي جيب الجزيرة مباشر. ثم نهبط ميد on script ميد String Aleyashi. نعمل فا هنايا. ايوا parenthèse ميد وغادي نعمل entrée جوج ديال اونتري بحال دائما. ميد ونوقف في هذا الفراغ هذا ونعمل الطب. نرجع للبلوك نوت. son titre bloc-notes. String Aleyashi. Jib Al ميد ديلي 40 وغادي نعمل حتى لهاد ديلاي 40 عاوتاني مرة أخرى. غنسيليكسيونيها ميد ديلي 40 origine. اوريجين ماج فليش با. Sélectionner ديلي parenthèse. كنترول سي Sélection copier dans le presse-papier. ونرجع للإديتور ديالي الطاب Éditeur de script de Jaws astérisque utilisateur. ونكولي بكنترول في. Presse-papier collé. هادشي اللي بحال الوقت. ديلي 40 ميد String Aleyashi. ميد ديلي 40 إذا قلنا له ارتاح عاوتاني 40 دقيقة. ميد ديلي 40 وقرا لي entrée هنا جوج ديال اونتري عاوتاني. ميد ديلي 40 ميد نوقف هنا ونمشي نجيب son titre الجملة الأخرى اللي عندي مكتوبة. قلنا ديلي 40 ميد String اوكي هنا Origine. غادي ننقل هاد الجملة هادي كون اوريجين باش وقفت على أول حرف. ماج فليش با. Sélectionner String كنترول سي Sélection copier باش dans le presse. ناخد اون كوبيي ونرجع بالطاب. Éditeur de script de L'éditeur Jaws ديالي. astérisque utilisateur notepad.js. وغنكولي هنايا فين وقفت قبيل. Presse-papier collé. مزيان.
Set string ok ok. D'accord d'accord. Mid. اذا العياشي اش قال لنا؟ Set string ok ok. D'accord d'accord. قلنا له ساي سترينغ، يقرا لنا الجواب ديالو. اوكي اوكي داكور داكور. مزيان، نعمل فان Fin. Mid. اونطري جوج المرات، Entrée entrée. نوقف هنا. Mid. Set string mid mid. هنا الطاب مرة أخرى Sans titre bloc note. Sans titre bloc note. Set string ok ok. Mid. ونهبط. Délai 40. غادي ننقل هاد الديلي 40 حتى هي عاوتاني مرة أخرى، كنترول سي. Aucune sélection. عفوا Mid. Délai 40. كنترول عفوا Origine. اوريجين ماج فليش با، Sélectionner. De كنترول السي. sélection copier dans le presse-papier. حنا صايمين ما تديوش لينا. Éditeur de script de Jaws astérisque utilisateur notepad.js. رجعت Éditeur de الطاب script de Jaws astérisque l'éditeur. utilisateur notepad.js. وغادي نعمل كنترول سي، Presse-papier collé. كنترول في عفوا كولي. Délai 40. ها هي. Mid. Délai 40. Mid. Mid. وغادي Mid. Délai 40. Mid. نجي لهنا Mid. ايضا، وغادي نوقف وغادي نعمل الطاب. Changement de tâche. Sans titre bloc note. رجعنا البلوك نوت باش ننقل الجمله الاخيره. Délai 40. Mid. HTTPS. هنايا عندنا واحد الكود، من بعد غنهضروا على هذا الشيء هذا. المهم دابا نسيليكسيونيه ونعمل ماج فليش با، Sélectionner. Un parenthèse. كنترول سي، Sélection copier dans le presse-papier. الت طاب، Éditeur de script de Jaws astérisque أنا في utilisateur l'éditeur. notepad.js. كنترول في. Presse-papier collé. مزيان، ها هو. Mid. Mid. En script. Mid. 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 HTTPS /mid. Délai 40. Mid. Set string mid. Délai mid. Set string at mid. Délai mid. CLG 0123. هنا كنا واقفين في الحصه الماضيه على هاد الكود اللي هو ساي انتجر اللي كيقرا لي الارقام. واليوم ضفنا، Mid. Délai 40. قلنا له يرتاح 40 دقيقه ويقرا لي الجمله الاتيه. Mid. Set string alayashi. ساي سترينغ باش يقرا لي الجمله هذه اللي هي العياشي جيب الجزيره مباشر، باش نسمعوا الاخبار. نزيد نهبط. Mid. Délai 40. ايضا الكود اللي غيخلي ليديتور يرتاح واحد 4 ديال الثواني. Mid. Set string ok. الجواب ديالو ديال العياشي، طبعا باش يقرا لي الجواب ديالو خصني نعمل ساي سترينغ لان جمله. اذا قال لي هو اوكي اوكي داكور داكور مطيع. يلا غادي نزيد نهبط. Mid. Délai 40. الديلاي 40، عاوتاني قلنا له يرتاح 40 دقيقه وينفذ لنا داكشي الوعد اللي وعدنا باوكي اوكي داكور داكور باش يجيب لنا الجزيره. Mid. HTTPS /mid. باش يجيب لنا يقرا لنا الايميل اللي غادي يجيب لنا الجزيره، استعملنا واحد الكود هنايا جديد اللي هو ران، اللي هو كيتكتب ار يو ان، وعملنا اسباس. حنا نعملو اوريجين ونقراوه. Mid. يلا نمشي باليمين. R. ار U. يو N. ان Espace. اسباس، Parenthèse ouverte. عملنا بارونتيز اوفيرت Guillemets. وعملنا كيمي هنايا عاوتاني. اذا وغادي H. اش تي تي بي. T. T. S. Deux points. شي كان عندي /mid. مهيأ مسبقا باش نربحوا الوقت. Somor. Point. Net. /mid. Al Jazeera. TV. Live. Point. Asks. Guillemets parenthèse mid. هاو شدينا Parenthèse fermée. Guillemets. بكيمي او وبارونتيز. Parenthèse Fermé. fermée. ها هي. الان بقى لنا غادي نكومبيليو باش نشوفوا هاد الشيء هذا واش مقبول او لا مرفوض. كنترول اس. Contrôle S. Boîte de dialogue. Compilation terminée. Utilisateur notepad.js. الحمد لله كلشي بخير. الان نرجع للصفحه ديال بلوك نوت باش نفعل. Sans titre bloc note. Sans titre bloc note. مزيان، غادي نفعل بواسطه بويسونس 2 وغادي يتعطل لي شويش لان غيبحث لي على الاذاعه ديال الجزيره. يعني ركزوا معايا. Boîte de dialogue identification. Édition qui est ton nom. اذا هذا غادي نعمل له الطاب Bouton OK. عفوا وغادي نعمل اونطري. Entrée. Édition. Bonjour monsieur El Ghazal Al Mubarak. الشطر الاول ارتاح فيه، 42798. الشطر الثاني تا هو ارتاح فيه. Alayashi Jib Al Jazeera Mobashir.
تا هادي يرتاح فيها، Ok, ok, d'accord, d'accord. تا هي يرتاح فيها. Internet Explorer. ها هو دخل بينا الانترنت. ننتظروا شويش، غادي يطول لنا شويش هنايا، ولكن المهم غادي يمشي يبحث على الجزيرة ويشغل لنا. داكشي طبيعة الحال مرتبط بالكونيكسيون. إذا كانت Aleph Lam Janzaya Rotem Marbuta Mambe Aleph دخل. Chan Al Jazeera La Yukafnun Aleph Tem Marbuta Aleph هو Lam Janzaya شغلنا. Rotem Marbuta 10 Aleph دقائق Aleph حتى Lam. أدرك المهاجم الأوكراني المخضرم الآن أرتيوم ميليفسكي قناة الجزيرة التعادل خدامة، لمصلحة دينامو ويمكن لي بريست. نعمل الرابط ديال أي إذاعة أو أي تلفزيون أو أي في قناة الشوط الثاني أو أي سيطر شيء فاتي آخر بوريسوف نبغي على مجريات اللعب، يشغلوا وكان لي. دراغون قريبا جدا من استعادة تقدم الضيوف، ممتاز. لكن القائمة حال إذن دون ذلك. غادي وفي نعمل الدقيقة Alt F4 باش الثالثة نشد هادشي والسبعين هذا. أحرز Alt F4, sans titre bloc note, édition. ممتاز. إيوا نودعكم في أمان الله، وإلى اللقاء